دوستو السلام عليڪم يا علي مدد حق موجود دوستو هن وقت اسان وڃون پيا ڪوڙي جا ڀاڻ جيڪو سنڌو درياء جو ديدار ڪرڻ ۽ سنڌ جو ديدار سمجهو هڪڙو ڪوڙي جا ڀاڻ معنيٰ ڪچي جو علائقو آهي اوڏي اسان جي هن مهل روانگي آهي ۽ اسان سان گڏ ڀاء جي ايم ميراڻي ۽ سائين عبدالرزاق چنا ٻيا دوست به آهن الله تعالي انهن کي سلامت رکي ۽ انهن سان گڏ آهيون جيڪو آهي سو وڌيڪ اتان جا منظر توهان کي جيڪي رستي ۾ بريڪ ٿيندي اهي به ڏسينداسين ۽ جيڪو اتي هوندو دوستن جو آستانو ميخانو ان جا به توهان کي ديدار ضرور ڪرائينداسين. دوستو هاڻي اسان ڪچي جي علائقي ۾ موجود آهيون ٺٽ گورائي کان جيڪو آهي سو دلي پوٽرا کان هاڻي اڳتي اسان درياء لاء وڃي رهيا آهيون جيڪي هي درياء جي ڪچي جون زمينن جا منظر آهن چيوسين دوستن سان شيئر ڪيون وڌيڪ اڳتي اسان هاڻي سنڌو درياء تي ڪوڙي جا ڀاڻ وينداسين هاڻي اسان هتان جاري ساري اسان جو سفر آهي وڌيڪ اسان جو ڀاء جي ايم ميراڻي اسان سان گڏ آهي ڪجهه اڳيان دوست هلن به ٿا اهي به اسان سان گڏ آهن جيڪو آهي سو ٽي چار موٽر سائيڪلن جو قافلو آهي پر هاڻي اسان هن وقت جيڪو آهي سو دلي پوٽرا کان اڳتي وڃي رهيا آهيون ڪوڙي جا ڀاڻ جتي سنڌو درياء جو بند آهي ۽ سنڌو درياء جو توهان کي ڏيک ڏيکارينداسين ته سنڌوء ۾ پاڻي ڪيترو آهي ۽ اسان سان گڏ جيڪو آهي سو ٻيا دوست به آهن اسان جو ڀاء عبدالرزاق به آهي جيڪو هن وقت اسان سان پهريان گاڏي تي گڏ هيو پر وري ٻي گاڏي تي جڳهه ٿي آهي ته ان کي ان سان ويهاريو اٿئون ڇو جو جوڙي جوڙي ۾ آهيون چار پنج موٽر سائيڪليون آهن ان جي لاء اسان هاڻي وڃون پيا. ڪي لوڪيشنيون اينديون توهان کي ديدار ڪرائيندا هلنداسين. هن وقت هي ڪچي جا سفر آهن. هي ڪچي جون زمينون آهن جتي ڪمند ڪاهيل آهي ۽ تقريبن هن مهل جيڪو آهي سو جوار جي هنن جي موسم آهي زمينون ڪٿي ٺهن پيون جيڪو آهي سو ان حساب سان هاڻي جيڪو آهي سو اسان وڌيڪ بند تي پهچي پوء توهان کي لائيو منظر ڏيکارينداسين. دوستو هاڻي اسان اصل جيڪي ڪوڙي جا ڀاڻ آهي ۽ مٿي بند تي چڙهنداسين اتان جو هي ڪوڙي ڀاڻن جو روڊ ۽ رستا هاڻي اسان سنڌو درياء تي پهتا آهيون اهو توهان کي درياء جا منظر ۽ درياء جو ديدار ڪرائينداسين وڌيڪ پنهنجي نظارا وڌيڪ پاڻ ڏسندو هاڻي هي ڪچي جون زمينون ڪچي جون آباديون شروع آهن هاڻي اسان خير سان مٿي ٿا چڙهون بند تي جيڪا وڏي مٽي ۽ ڌوڙ آ ۽ هوا به ڏاڍي آ گاڏيون تمام ڏکيون ٿيون هلن هاڻي اسان هي درياء تي موجود پهتا آهيون هي سنڌو درياء آ هي درياء جو سير ڪيو هي سامهون درياء آ هي ديدار درياء ڏسو ته بلڪل پاڻي نه آهي درياء ۾ جيڪو آ سو اڄ آهي تاريخ ڪهڙي آ چيم اڄ 18 ڊيٽ آهي اڄ 18 مئي تي موجود آهيون ۽ هي پٿر جيڪو هن بند جي لاء لٿو هيو ڪم ڪار لاء اهو اڃا تائين ڪم چالو نه ٿي سگهيو آهي پوء هي پٿر نه آيو ڇو جو پاڻي هٽي ويو ته وري گورنمينٽ چپ ڪري ويهي رهي آهي پوء ان جي لاء توهان دوستن کي اها گذارش آهي ته هي سنڌو درياء تي ڏسو بلڪل پاڻي نه آهي بابا سنڌو سڄو سڪي پيو.